بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. وهب ابن منبه اليماني أيا وحلقة وريي إنو يري نين جبارة وكم إذا جبابيرتا جبار وأنين أي الدنيا ذاتن أنت إلى هاي الدنيا وسي يأود يلدنان عفمات سود دري أو مدحتني ما نهايستا وهذانا قرن واي حلك سارا أو ذاتك كدر درية أو أن حق إلهي وكل هاي أقون آدم جيسنا مرنا أنو نحن كو يغنى عصا وحلى ذا شبابرا كو و قف كنو عصا كلا مت كو اسكم ذا هيا وحدستي بنغالو ادي اد وين كوري لاد لوغ فر ايريستي ومده بدن سعوديه قرح لا قرحيي لوغ خيل ديراده قرحنتيسا لغونا بحشي مال ادي اد تر بدن وحالا غلي جواهر غاليه حيابها غاليه يجواهرت قالق أهودن بالغون نقش ذي وحاو دونين وكدك توكني ميل أو كويل دوك سدو أو كنستو أو كويل قبو سدو الدنيا دونا قيمة ملي ستي ذبا وحاو موذي وإلهي دنك هاسي كبرانيقا وحيستاوي إن نلشي سو أي أسير ديران دونتو ملكيقا iyo boqortinimadkiisuna in uusan meesha ka bixi doonin waa sida isaga ay la ahayd ma uusan ogaanin waxa arlada guudkeeda saaran oo dhameeyay dhamaanayaan kullu man alayha fan wayabqa wajhu rabbika dhul jalali wal ikram la arlada guudkeeda wixii saaran oo dhameeyay idlaanayaan waana dhamaanayaan ahad kaliya ayaa soo haraya oo baaqi ahanaya waana ilaahay subhanahu wa ta'ala ما هو سنجرن إني أرنتو سيدات هاي وحا أي لا هاي بنجلدة أم بدارتا قرح ضبضان دير بلارن لغو فرية ريستي فرشح النذي أردن ليسوغو ياري إن أيسن بابا أينين أي أي لا هاي إنو تنكو سيباقي هاندون وصاحب كيدو وكسي واري أي لاهيد ما أوسن أغانين إنه يدو بابي دونتو إنه خرابي دونتو إن صاحب كيذا كان لورد سيانا أوليمان دونو وأيو وحي خلاف سنتهاي بنغلوين كأي قصور تا چندا چندا أيوم با أميل آن زولينين أو آن لغا ديمانين أو لغا وريغين لغا نقيدين kalku dhameystiray daarta ayda dhismeedii ayuu wuxuu doonay in uu bal hada soo eego oo ku wareegaystay isagoo ku sugan kibir iyo islaayab isla tacajibsan ayuu ku soo wareegay waanin isqaad qaadaya oo kibirsan oo cidna aan waxba iskaga tirineynin waxuu ku wareegaalaystaba waxa uu arkay meel u dhow daartiisan amba bangaladan weyn iyo qasrigan isaga loo dhisay buul caws wa buul yar oo laga sameeyay caleemaha iyo laamaha dhirta geeda timiraadka iyo waxa lamidka laga sameeyay oo ay sameysatay islaan wuxuu cid weydiiyay yaale buulkan isaga ah yaale waxay ku yidhaahdeen islaan gabowday ayaa degan oo ah islaan aan cid iyo cirsi ilaah ka sokeeyay aan lahayn oo goblana awlaad ma leh cidna ma leh sidaasaa lagu yiri hadalka marka la yiri waxa la filayay in uu u naxo waxaanay halka keenay uga dhisatay waxay doonaysay inay boqorka iyo boqortinimada ku soo dhawaato bal waaba intaas oo ay wax taraane wax tar daraadii bay ugu soo dhawaatay ugu soo durugtay laakiin waxa soo dhameeyay isaga وحبا لما نغنين وحو أمري أو يريس دك دك تغا أدى ودمية ميشتنا كسارة يعني مردن بيرات كيدا
بولكا إسجا مش فال حمين أيه أو بنجلدا أيه فال حمين أيه يعني لقوا عق أرك منا أيها إن بولكا يري مش كده سنادو أو حمايو موقع هي موقعلك بنجلدا نقول حلو بدن سلاسوي أسكرتي سيبا تكتيو وحي كلا فيل فيلين وأي مركبة بابيين بولكي رايا وسلانتو أيسن كتيرين ومركا أي كم قنطاي ويدوميين ماشينا ويكتر ترين إلا أو نغضي وح مال أن عدنا الدقين وكلا أي كدقين وح رايضه ماشي يهبا يراتي أي كتقين ما يجرت ويسول لعبطي وحي مقناطوبة بولكي دي رابي مال انت قلن كي سيدن بكسول لعبطي subaxii bay ka baxday iyadoo calaf tag ah oo waxay ku noolaato iyo qood ay qoodato ay soo hesho iyadoo soo raadsatay waxay soo noqotay iyadoo meeshii aan waxba ka taagneen waxba ka jirin ma aysan helin buulkeedii illa ay iyadu isu qaadatay inay luntayba oo wadadii ay ka habowday بعد التعب والشدة رفاد دبدي بي عدوي ديستي مركي دين عوال بمرتي أو ويدي أيادتكي ماشي تشوغي قار كم إذا تيري إنما أركيسان بولكي هل كان كو أولي تشيري ماشي التاني مي حليري بولكي سقعها ولا الدمي يا الدمي وحا أمر كو بحيي بغرك إن ماشي لغا سارو لغا بابيو sida saabuulkiina ku baabay oo wax raadaha meeshii ka jooga uu san jirin waxay hadaba sameysay islaantaasi gabowday oo goblanka ah waxa ay miciinsatay in ay telegramka degdeg ah u dirato Allah subhanahu wa ta'ala waxayna eegtay samada waxayna kor u taagtay saacabada waxayna ku ducaysatay oo ay tiri Allahumma ya rabbal mustad'afin ويا مغيث المستغيثين ويا أرحم الراحمين لا يعجزك شيء في الأرض ولا في السماء يا جبار السماوات والأرض ويا من يقول لشيء كن فيكون وحاي إسلام تاسي إلهي أي لا يضع إلهي ربي قيقي مالك خالق قيقي مالك قيقي كوى ألا تنتلي عصده ربي قوديو كوا وح جرجار سدا الله أجرجارو أنت النحذا أنا حريص أنت وحنا حريصته كأقول حريصة كبدنو عدك عجز قلن كرتا ما شرتو دولك إيه سمدا بدنبا الله جبارك جبار السماوات والأرض يا الله إسقو مركو شيء شرنتي سربينو شرسيه يلا هذا كن أهو يلا هذا أو شيء جي أهذا الله سداس كسفو بو وحاي الله ذهي anigu waan maqnaa buulkaygii waan ka maqnaa waxaan u baxay haajadeedii dantaydan u baxay adigaana kaaga wadaa dhigay buulkaygii yaraa adigaana Ilaahay kaaga sii wadaa dhigay Ilaahay waxa ku xad gudbay bay leedahay ka dhalimka ayaa buulkaygii ku xad gudbay Ilaahay kan qasrigan uu sameystay Ilaahay gaddi oo qalb oo ku qalb isaga وخذه أخذا عزيزا وانتصر لعبدك الضعيف وحاي لا ذاي وحاي إلهي كبر يسا إلهي وكان سدا بولك يجي رأوك لي بانقال هذا انتن لأك انتن در لأك انتن دو بعده يدو لأك تاي إلهي وكان ميشا أوك لي وصما يستي كو قدي بي لأذ وكو قلب إلهي وحكا قبا بي لأذ mid adiga ku cunanta ilaahay u gargaar adoontaada daciifka sidaas ayay tir ilaahay subhanahu wa ta'ala waxa uu qadaray inuu diro malaa jibriil si uu u gadiyo qasriga isaga ah oo ugu gadiyo iyada oo ku jiro boqorkii iyo wixii kula jiray ayaa lagu qalibay waxana la simay dhulka waxana la zuuliyay mulkigiisi isaga iyo wixii uu heliyay waxana la kharibay qasrigiisi iyo wixii ku jiray sidaasi bay noqotaa
نهايتها هي جبهة جبارينتا مفسدينتا طواغيتا دول كوكوكا أو كوكبرا سداسي أي كدوم بيان الإمام الإمام الذهبي أي قصة تنكوك يعني كتاب كيسة الكبائر أي قصة تنيدا نوك يعني حين أنت عس يدا الراعينا هنا وحلا جوري مسلم بن إبراهيم نن أياوي من حبيب الفارسي أبا محمد كل كاسا وحكوري يا حبيب إذا جيسوي هذا الكيج مغل وأكو مغل يا أبوي وحوله وحن لها وحن كقول لها أبو اللي يفرس قصة عجيبك حول أيام كقول لي ما البان كقول لي قدر كيس هاي سدح بقل أو درهم بان كقول لي وأين هذا سيسيد أو دين بحدي هدي هذا سيد عيالين أرن كاغا وحن أقود بنا يا قاضيغا يا غارسينيا سيان تتك دحديسا كوكو فدي حديو حبيب الفارسي ويابي وحلو ولال حقاد إيقا يالتي حولهن أد شيغيسو غورمان كاغاتي وهم عاملاه أو إنا قد حيستي أو إنا دح مريبا ما أي جيران دين إنا كاغاتونا اسكو ما آن دين وحدين إنا كامقبين وحدون إيسا إنا إيقا قادو وادكو قادتو ظلمي إيا عدوان هابويد لغيسو وحن كقول لي سدح بقول أو درهم مالين بان كسيي مالين بان كو قبطي هل مالين مالين تاس يدا وانكو مكدب وانكو يمانيا مالين تهدي آد اسكاقا بحين ويدو وحن أرين تهدا أقد بنايا حقا إيا محكبت حبيب وحولي بلوايا إيقاتك ما أنت إيقاتك بري قصو نغو بالآن وراغاي يو بارو وابا انتا سنوح إلا بي قرقي سيبو كن نغضي وحو باري وحيا به وراغي سي يبواكتي سي وحي سي ودن بو باري طب دادنا وحاو عداتين وسنوح باو كل هاي إنن كان إنن بلير إيا وربا إنو حولو باد لك غاضو إنو يهي هبين كي مركي آيه هي سقدي دحي أيوك حاي واوي سيستي الثلث الليل الأخير هبين كدلول كي مركي تهي أيو دبادنا أو استاجي صلاة بيستاجي صلاة أيو استاجي ووقتها أي ملايين أو من المسلمين أي موجنيين أو أي خورين أيان أو أي قدرنا عودة دبنكو ذا أو دلك أو هيو يجوجشة أو أي راحة أي سيم عنصر أيان هردة وقتها سوكاي آخر الليل قامي بكرة تاجي وحوله إلهه كان يهدي وبين شيء إلهه كان امتحان قعنتس كان امتحان سعيدتك هو جاذان رنتي إذا ويو جاذان السجبين إنه شيء سعيتني أقول نقطة عشر عملية أي قهرك يقول نقطة وأنت كلاء الظالمين تاء سعيسا أدعين مرضم به إن أي بين أبورتان ودتك كوب بين أبورتان ودتك الدلميان وحقه ذا يحوله ذا أي بعد الكوغاتان واجي بابريي تاسي هبي نمت كي بي هايد واجي بابريي واجو مركو بريي با وخا لو كيناي نين با لو كيناي ولا سيدا رغبا سيدا رغبا سيدا نيكا كني مخو اها حلي با لا هليلي اسلا حلي ايا لا هليلي ما كو دحاي وخا كو دحاي عذر كفالج فالج با كو دحاي جيركا كلا بد ايا عدلمي جيركيسا كلا بد بربا بدنوا نولي هي بدنوا دنتي حبيب ايو ليه وهذا كريا مركا ما يغرانيسا وانا هي نينكي كو ييميد شلايتو او كو دلميي او كوغو دلميي انو شيكتي او كوغو شيكتي انو خولا كوغو ليه 300 او درهم والله بان كو دارنيا اناس انيسن جيرين 300 او درهم وان كوغو لها انيسن جيرين waxaan aan doonay inaan xiraaj ku galiyo si aad dadna u xishootid oo dadka ugu xishootid oo xoolaha isaga ii siisid kolkaas uu ku yiri mar dambe ma noqonaysa tan oo kale dadka inaad sidaa ku sameysid miyaad mar dambe u noqonaysa markaas uu yiri maya
waxa uu sameeyey kolka iyada inuu gacmaha kor u taago. Waa duceeyey ilaahay oo kane haddii uu run sheegayo oo ay ka dhab tahay inuu toobad keenay oo mar dambe uusan dadka masabidi doonin oo been abuur uusan ku samayn doonin arrintaas ilaahay hadday dhab ka tahay ilaahay waxaad hubisaa caafimaad oo xanuunka haya ilaahay oo caafiyad ugu bedel ilaahay oo bogsii buu yidhi. Ninkiiba waa iska kacay oo waa socday sidii aad moodid in aanu waxbaba qabin ayuu noqday. Waxay tanina runtii ku tusaysaa dadka iyagu moodaya in ibsan ilaahay arkaynin oo ilaahay maqlaynin oo ilaahay subxaanahu wa tacaala uuna muraaqabaynaynin marka ay waxyaabahan oo kale ay ku kacayaan in ilaahay jabbaarka ahaa subxaanahu wa tacaala uu la socdo uu ka goynayo gooray noqotoba inuu ka goynayo. Sidaa darteed waxa ay tahay inay dadku cibrad ku qaataan oo ay noqoto arrin daris ay ka qaataan loo baahan yahay. Waxaynu marka kan iyadana aynu raacinaynaa Ibnu Batriiq taariikhdiisa wuxuu ku sheegay ninkii la odhan jiray Al-Qaahir ayaa wuxuu galay waxyaabo badan iyo umuuro fara badan oo falxun oon islaamka dhexdiisa laga maqlin taasoo kale waxyaabo fara badan buu sameeyey. Waxaaba markaasi dhacday wuxuu leeyahay nin baa wuxuu sheegay marka iyada inuu la tukaday masjidka uu kula tukaday masjidka jaamica ee leeda jaamicu Al-Mansuur ee ku yaalla Baqdaad ayaan ku tukaday buu yidhi, mase waxaan kula tukaday buu yidhi nin jubbad cunaabiya xidhan waa oo gabowday oo ay duug ah aad iyo aad u duugowday. Markaasaa wuxuu leeyahay ayuhannaas tasadaquu calaya بالأمس كنت أميرا أمير المؤمنين وأنا اليوم من فقراء المسلمين. هذه هذا قفر صد الدنيا ذو هركة ما هركة لبدي ساجل نوي وحاول يا يوحان لا تكذي نك عسي أو دركة بتشبد عسي دوجة أو إدلاتي حرن أيا لا تكذي تذكيبو كل كاسين تو استاجو أيو تذكي وحوي دي سنة يا أيو wuxuu leeyahay dad yahow waxay ku sadaqaysta shalay ka maalin waxaan ahaa amiirul mu'miniin mu'miniinta oo dhan baan amiiru ahaa maantana waxaan ahay min fuqaraa'i almuslimiin fuqarada muslimiinta ayaan ka mid ahaa. Waan weydiiyey ninka kani muxuu ahaa, waxaa laygu yidhi waa Al-Qaahiru billaah ninkii la odhan jiray ayuu ahaa nimankii cabaasiyadda ayuu ka mid ahaa. Runaantii sheekada tan iyada ah oo dhabta ah iyo dhacdada tan runta ah oo ka dhacday Baqdaad oo wax loo joogay ah taariikhduna ay qortay oo ay xustay waa waxay tahay cibro ka mid ah cibrooyinka waaweyn oo ay tahay in lagu cibrad qaato. Ninka kani wuxuu khilaafada hayay oo khilaafada muslimiinta oo dhan u hayay muddo ah 6 sannadood iyo 6 bilood iyo 7 cisho. Markii uu xilka hayay oo khaliifatu lmuslimiin uu ahaa wuxuu ahaa nin daaisha safaaku lidimaa nin dhiigi caba oo dhiig daadiya ah ayuu ahaa. Xagga kalena wuxuu ahaa nin aan marna kala miiraabin oo aan miirsano khamri iyo maandooriye lagu qaatay ayuu ahaa. Wuxuu ahaa nin dhibaato badan dadka muslimiinta u geystay buu ahaa. Wuxuu sida ahaadoba maxay ku dambeysay, waxay ku dambeysay in uu yidhaahdo ayuhannaas tasadaquu calaya inuu noqdo mid dadka dawarsada isagoo tabaalaysan oo jirkiisa aad ka naxaysid siduu yahay oo korkiisa iyo dharka iyo waxa uu qabo aad ka naxaysid inuu dadkii intuu masjidkii jaamica ahaa iska taago uu yidhaahdo dad yahow wax igu sadaqaysta shalay ka maalin waxaan ahaa amiirul mu'miniin maantana waxaan ahay min fuqaraa'i almuslimiin. Adduunyaduna dadka qaar bay u been sheegtaa
لكن حقيقة شرطة أي أرن شيكتا لو بهن يهي إن قفك مرك إلهي سبحانه وتعالى وقعنتي سوح قليه أو أود أصيه إن سدا وهبون إلهي وقلت لك علي ودغمه يا لو بهن يهي وأنا استلابين مرك لو بهن يهي كاوي عن محمد ابن عبد العزيز ابن المهدي هاي لقوريني يا وحولي هاي أباهي با وحوشي هاي وحوم غلي ميمونة بنت ساقولة وهاي الواعدة ودي متي بقول يسدح يلحدا هجرية وهاي تدي وحن ندي باي شار أن لهينو آدي آد نردي باي طب يدو وحن تكذي لبر رقع عدود مركاسان عودي رقع عدود فاتحة ذا مركي آن أغري يسورة دي كاليتو أيا وحن أرني اللهم اكفنا أمره إلهي وكان شركي سنقق في اللو تدنوان سيحضي وحايت لي إسلا وقتك السحور كأه وآخر الليل كأه أيا ننكي انتو صبحي أيو ترنطروضي تبديد نوار انت أرين تاسنا وحينوت الماميسا إنك استبهان نقطة إيقفك ظلمك فلا يا ظالمك ظلمك يسو إن هدي أولياء إلهي يدتك ظلمك لو قيستي أي إلهي سعبدا كرو تاقان إلهي إنو مركبك أقبلي سبحانه وتعالى ولبا بريضا هبينك يسقد الدحاء إنت لكعوه دتك لدلمي أي إلهي بريان سدا سي أي نقطة إيادنا على قدكتونا هذا على قفيتشكنا هذا وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.